طرفداری. اوستاد، من بیر دوئتیزی ائشیتدیم. بو موباردا بیر آز سنی ائشیدیردیم، قولاق آسیردیم سؤزلره، هه. او باکیلیلار دئییر کی، بیر محاربه ائله‌دینیز، بیر جنگ ائله‌دینیز، بیر... بو، یعنی کی، سیزین محبتینیز وار آرانیزدا. هه، ال چالین، ال چالین، ائشیتمه‌یین، ال چالین. الله محبتینیزی اوندان چوخ آرتیرسین. بسم الله الرحمن الرحیم. تبریک ائدیرم آقا محمدرضانین خدمتی وظیفه‌دن سویونماغی، ان‌شاءالله تویونا گلر و سخاوت قارداشیما گؤزللیک دئییرم. آناسینا، هامیمیزین آنامیزدیر، آپیرجی آنامیزدیر. قارداشلارینا، باجیلارینا الله مبارک ائله‌سین ان‌شاءالله. جمعی جاوانلاریمیزا بو جور شادلیق قسمت ائله‌سین و گؤزل لحظه‌لر هامیلیغینا. به قولی بیر خانواده دئییرلر، بیزی ده کی، محبت ائدیبلر، مهمان خانواده اؤزلرینه نسبت سئچیبلر، دعوت ائدیبلر. تبریک دئییرم، چوخ ساغ اولون. ان‌شاءالله قسمت اولسون کی، بؤیوک تویلارینا گلک. منیم سخاوت ائلیار قارداشیم، او یاخشی شاعیرلریمیزدن، گؤزل اینسان، صفالی دوستومدور. اوستاد. گؤزل ال چالین. من ایسته‌ییرم کی، او، هر عاشیغین بیر سئچیمی وار دا، هر شاعیرین بیر سئچیمی وار، عاشیغین دا بیر سئچیمی. ایندی او گؤزل شعریندن بهره‌لنه‌جک، اوندان سونرا ایسته‌ییرم سیزی بیر دعوایا سالام. الله یا سنه وئره‌جک، یا او. ایندی گؤروم ده. بیز آخی چوخ عاشیقلاری دعوایا سالمیشیق. هه، ایندی اؤزون ده گیره دوشرسن. قیشلاقدا دوغولان آی قیزیل قلم. قیشلاقدا دوغولان آی قیزیل قلم. ایسترم گله‌سن جنگیمه منیم. سنی ساللام اولماز، اولماز بلایا. اگر کی کئچه‌سن چنگیمه منیم. چوخلاری گلیبدی الیمدن زارا. چوخلاری گلیبدی الیمدن زارا. بیر نئچه شاعیری سالمیشام تورا. ساراف شهرینده شاعر، شعرا، هئچ بیری یئتنمز دانگیما منیم. آدیم سخاوتدیر، معروف ائلیارا. مکانیم بللی‌دیر بوتون دوستلارا. یا دور گل جنگیمه، یا قیل بیر چارا. اتین توخانمامیش انگیمه منیم. سلام اولسون اورتا کندلی ائلیارا. باخما بو سارالمیش رنگیمه منیم. بلالر ایچینده سرگردان منم، دوشمن پاتک اورور هنگیمه منیم. سخاوت معلم، سن منه یار اول، چتین زامانیمدا دیلدن غمخوار اول. باشین اوزالسین، همیشه وار اول، امداد ائیله چرخ لنگیمه منیم. قیزیل قلم قوربان اورک دوستونا، سخاوت ائلیار تک امک دوستونا. همیشه اولوبدور کؤمک دوستونا، سوپاندین باغلاییب سنگیمه منیم.